سنڌي آکاڻيون ٻڌڻ جي لاء اسان جي چينل مشتاق پرديسيء کي سبسڪرائيب ڪندا ۽ بيل آئيڪان کي دٻائيندا ته جئين نيون ڪهاڻيون اسان اپلوڊ ڪيون ته توهان وٽ نوٽيفڪيشن پهچي وڃي. بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙو توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شل جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو. دوستو اڄ اسان هڪ نئين قصي سان گڏ توهان جي خدمت ۾ حاضر آهيون. دوستو ڳالهه ٿا ڪن ته ڪنهن ڳوٺ ۾ هڪ هاري رهندو هو. پنهنجي ٻنيء جو ٽڪرو هوس، پنهنجي گهر واريء سان گڏ. هڪڙي دفعي هن پنهنجي ٻنيء ۾ هنداڻا پوکيا. هنداڻا تيار ٿيا. هڪڙي ڏينهن هاريء پنهنجي زال کي چيو ته وڃي هنداڻا پٽي آ ته کائون. پوء ته کپائينداسين، ڀلا ڪجهه پاڻ به چکون. هاريء جي زال ٻنيء تي وئي. وڃي اتي چونڊي هڪڙو وڏو هنداڻو پڪل ڏٺائين. اهو چيائين ته اهو پٽيان. ان کي جيئن پٽڻ لڳي ته هنداڻي مان آواز آيو ته آهستي کڻ، آهستي کڻ. هنداڻي مان آواز آيو ته آهستي کڻ، آهستي کڻ. هاريء جي زال اهو آواز جو ٻڌو ته ويچاري ڊڄي وئي. ڊڄي وئي. هن سمجهيو منهنجو وهم الائي ڇا. وري هنداڻو کنئي، وري هنداڻي مان آواز آيو ته آهستي کڻ، آهستي کڻ. هي ڊڄي وئي، هن ڇا ڪيو جو هنداڻو اتي ڇڏي تڪڙي تڪڙي گهر آئي. مڙس وٽ. مڙس پڇيس ڇا ٿيو هنداڻو ڪونه آندي. مڙس سان ڳالهه ڪئي ته هنداڻو پٽيان پئي پر هنداڻي مان هي آواز پيو اچي. مڙس سان سڄي ڳالهه ڪئي. جي مون کي ڊڄ پيو ٿئي سو مان هنداڻو ڪونه پٽيو. هاري زال کي چيو ته چري ٿيان ڇا؟ هنداڻي مان به ڪڏهن آواز آيو ڇا؟ هنداڻي مان آواز ڪيئن آيو هوندو؟ تون ڀلين. هن چيو ته نه، مان ٻه دفعا ائين ڪيو پر هنداڻي مان آواز آيو. هن چيس ته ٺيڪ آ، هل مون کي هلي اهو هنداڻو ڏيکار. ٻئي گڏجي آيا اتي ٻنيء ۾. مائي هن کي انهي هنداڻي وٽ وٺي آئي. چيائين هي هنداڻو. هاري اهو هنداڻو مٿي کنيو، مٿي کڻي پٽڻ لڳو ته وري هنداڻي مان آواز آيو ته آهستي کڻ، آهستي کڻ. هاريء به جو آواز ٻڌو ته هاري به حيرت ۾ اچي ويو. نيٺ هن هنداڻو پٽيو. هنداڻو پٽي کڻي آيو گهر. گهر کڻي آيو، ڇري کڻي ۽ ان کي وڍيائين. جيئن هن کي وچان وڍيائين ته هن ڏٺو ته ان هنداڻي مان هڪ سدا ملوڪ معصوم ڇوڪري نڪري آئي. ٻئي زال مڙس پريشان ٿي ويا. هنن کي اولاد ڪونه هو. ٻئي اڪيلڙا رهندا هئا. غريب هيا، اڪيلا رهندا هئا. هنن کي اولاد ڪونه هو. هي اوچتو جو قدرت طرفان هنن کي هنداڻي مان ڇوڪري ملي. ڏاڍا خوش ٿيا. اولاد جا سڪايل هيا. هنن ڇا ڪيو جو ان ڇوڪري کي پنهنجي ڌيء ڪري بس چين ته الله سائين اسان کي ڌيء ڪري ڏني آ. ڏاڍا خوش ٿيا. ان ڇوڪري کي ڌيء ڪري پنهنجي لاڏ ڪوڏ سان جهڙو حال هين پالڻ لڳا. وقت گذرندو رهيو. ڇوڪري اڄ ننڍي سڀاڻي وڏي نيٺ اچي ڇوڪري جوان ٿي. ڇوڪري اهڙي سهڻي، سڄي ملڪ ۾ هن جي هاڪ پئجي وئي، جيڪو ڏسي هن جي سونهن جي تعريف ڪري. ڇوڪري جو سامائي اچي ته هاريء کان وڏا وڏا ماڻهو، امير، ڇوڪريء جو سڱ گهرڻ لڳا ته با اسان سان تون مائٽي ڪر. پر هاري سڀني کي جواب ڏنو، هاري ڪنهن سان مائٽي ڪونه پيو ڪري. نيٺ اها ڳالهه وڃي بادشاهه جي ڪن تي پهتي. بادشاهه جو ٻڌو ته هيڏي سهڻي آ، هر ڪنهن مائٽي ڇڪي اٿس پر هاري ڪنهن کي ڏئي ڪونه ٿو. بادشاهه هاري ڏي موڪليو ته ڇوڪري جو سڱ مون کي ڏي، ڇوڪري جو سڱ مون کي ڏي، مان توکي اڏي ڇڏيندس. رضا خوشي سان ڏيندين ته بهتر اٿئي، ان ۾ تنهنجي به عزت ٿي، تنهنجو به ڀلو ٿي. نه ته مان زوري به کڻائي ويندومانء. هاري جڏهن اها ڳالهه ٻڌي ته دل ۾ خيال ڪيائين ته بادشاهه سان ڪهڙو ضد هلندو. ان کان بهتر آ ته رضا خوشيء سان ڏيان ته اهو ڀلو آ. ڀلا ان ۾ عزت به رهندي. اهو بهتر آهي. سو اهو سوچي هن بادشاهه ڏي نياپو موڪليو ته سائين نصيب جي ڳالهه آهي، جوڙا آسمانن تي ٺهندا آهن، سو جيڪڏهن توهان جو اهو راز آهي ته مان سڱ ڏيڻ لاء تيار آهيان. بادشاهه ڏاڍو خوش ٿيو. تاريخ مقرر ٿي. وڏي ڌام ڌوم سان بادشاهه شادي ڪئي. هاريء کي انعام اڪرام ڏني، ڇوڪري کي وٺي آيو پنهنجي محل ۾. بادشاهه جون اڳئي شاديون ٿيل هيون. هيء جو نئين ڪنوار آئي محل ۾ ته بادشاهه جي ٻين راڻين جو ڏٺو. ننڍي نيٽري، سونهن به زبردست. ڏٺن جو ته ڏسڻ سان ئي اندر ۾ سڙي ويون. دل ۾ چين ته هاڻي بادشاهه جو سڄو راز ٿيندو هن تي. نئين نيٽري اٿس، سهڻي به آهي، اسان کان به سهڻي آ. سو هاڻي بادشاهه جو راز ٿيندو وڃي هن تي. بادشاهه ته اسان کي پڇندو به ڪونه، نهاريندو به ڪونه. تنهن لاء ڀلو آ ته ڪچي ۾ ئي ڪجهه ڪچيء ۾ ئي ڪجهه ڪرڻ کپ. پوء وري جو ويٺا پڇتايون، تنهن جي ڪري هن مهل ئي ڪجهه ڪو ان جي لاء بلو ڪيون. ۽ برابر ٿيو به ائين. بادشاهه جو شادي ڪئي رات ڏينهن نئين زال سان ڪچهري، نئين زال سان بادشاهه درٻار به ڇڏي ڏني، شڪار به ڇڏي ڏنائين، ٻاهر نڪرڻ به ڇڏي ڏنائين. ۽ اڳيون جيڪي راڻيون هيس، بادشاهه انهن جو منهن ڏسڻ به ڇڏي ڏنو. قصو ڪوتاهه، ڏينهن گذريا، نئين راڻي جيڪا هئي، ان کي اميد واري ٿي. اڳين راڻين کي خبر پئي ته وا هاڻي هن کي اميد واري به ٿي آ. هاڻي ته ائين سمجهو ته ڄڻ اڃا هنن جي ڦٽن تي لوڻ پئجي ويا. هيڪاري سڙي وئي. ڀلا هي ڇا ڪيوسي؟ اسان ته ڪجهه ڪونه ڪيوسي. هاڻي ته وري هن کي اميد واري ٿي آ. هاڻي جي اولاد ٿيندس ته بادشاهه جو اڃا ڊبل راز ٿي ويندو. هاڻي هي هن کي جدا ڪرڻ ۽ هنن کي پاڻ ۾ ڦٽائڻ جي لاء اٽڪلون ڪرڻ لڳي. ڏاڍا تال مڪر، ٽوڻا ڦيڻا جيئن ٿيندا آهن، اهي هنن ڪيا، پر اثر ئي نه ٿيو. بادشاهه جي سڪ اڃا وڌيڪ. هڪ ٻئي پاڻ ۾ ويهن رڳو هنن جي پچار هجي. هڪ ٻئي کي چوڻ لڳيون ته جنهن جو نه ماء نه پيء، نه بڻ نه بڻياد، اها ته خبر آهي نه ته هنداڻي مان نڪتي آهي. جنهن جو نه ماء نه پيء نه بڻ نه بڻياد، ڄائي ڦٽي هنداڻي مان. هي جادو جيڪو اسان ٿا ڪيون، سو جادو برابر هن تي ڪيئن اثر ڪندو؟ ان تي جادو اثر ڪيئن ڪندو؟ پر هاڻي ڪيئن ڪيون؟ چپ ڪري به ناهي ويهڻو. پي اٽڪلون سٽڪلون ڪين، نيٺ پاڻ ۾ گڏجي هنن صلاح ڪري، هڪڙي ڌوتي شهر ۾ هجي، وڏي مشهور مڪريلڻ هجي، ان کي هنن گهرايو. انهي کي هنن گهرايو. ظاهر ۾ ڏاڍي نيڪ هوندي هئي، بزرگ صفا پئي لڳي، پر اندر ۾ صفا ابليس. انهي کي گهرائين، انهي سان ڳالهه ڪين ته اسان جو هي مسئلو آ، اسان وڏا وس ڪيا آهن، پر اسان کان هي مسئلو حل نه ٿو ٿئي. توکي انعام به ٿا ڏيون، ڏاڍو هن کي انهي مهل به ڊرائين، وڌيڪ به توکي ڏينداسين، انهي کان وڌيڪ توکي ڏينداسين. اسان کي رڳو هي تون ڪم ڪري ڏي، هي ڪم ڪري ڏي. ڌوتي چيو ته ٺيڪ آ توهان مون کي ڇڏيو، توهان کي اهو ڪم مان ٿي ڪري ڏيان. ڌوتي هنن کان موڪلائي، ڌوتي کي هنن سڄو سمجهايو، ڌوتي کان هي موڪلائي، ڌوتي هنن کان موڪلائي رواني ٿي. هيء رن به سائين هاڻي جو پنهنجو مشن مليس سو پلاننگ ڪري هڪڙي ڏينهن هن راڻيء وٽ آئي. اڻ ڄاڻ ويچاري هن بي خبر هن وٽ آئي. جيئن اينديون آهن مايون، هيء ظاهر ۾ ڏاڍي نيڪ نمازڻ، ڏاڍي بزرگ هجي. آئي هن وٽ، اوڀاريون لهواريون ڳالهيون ٻڌائين. ڪچهريون ڪرڻ لڳس، ڏاڍيون نيڪيء جون ڳالهيون پيون ڪريس، الله رسول جون ڳالهيون پيون ڪريس. ائين اچي هن کي نصيحتون ڪري، نصيحتون ڪري، ائين آهستي آهستي هن جو اعتبار وٺڻ لڳي. هاڻي هن وٽ روز اچي پئي. هن وٽ اها پوڙهي روز اچي پئي. ڳالهيون جو اهڙيون ڪري پئي ته هيء راڻي به هن جو خيال ڪندي هئي. راڻي به هن جو خيال ڪندي هئي. هاڻي هيء روز هن وٽ اچي پئي. نيٺ هاڻي ايترو ڳالهيون ڪري ڪري هن سمجهيو ته هاڻي راڻي مون تي سڄو اعتبار ڪري وئي آهي. منهنجي ڳالهين ۾ اچي وئي آهي، هاڻي مون تي هيء اعتبار ڪري وئي آهي. هڪڙي ڏينهن ائين ڳالهين ڪندي ڪندي هن پوڙهي، هاڻي پوڙهي هن سمجهيو ته مان هاڻي هن جو اعتبار وٺي وئي آهيان. پوڙهي هن کان پڇيو. پنهنجي هن جي بڻ بڻياد جي حساب سان پوڙهي هن کان پڇيو ته امان مايون تنهنجي نالي هيئن ٿيون چون، اها ڇا ڳالهه آهي؟ هن پوڙهي کي چيو ته ناني مان برابر ڄائي هنداڻي مان آهيان. ڄائي برابر هنداڻي مان. پوء هاڻي مون کي اها خبر مون کي به ڪانهي ته مان ان ۾ آيس ڪي. آئي مان هنداڻي ۾ آهيان. باقي مون کي اها خبر آهي، ايتري مون کي سڌ آهي ته منهنجو ساهه جيڪو آهي اهو هار جي موتيء ۾ آهي. اهو موتي جيسين سلامت هوندو تيسين مان به سلامت آهيان. پر جي نه اهو موتي مون وٽان ويو ته پوء مان ائين سمجهه جهڙي ڄاوس تهڙي نه ڄاوس. مان هن ۾ هنداڻي ۾ ڪيئن آيس ڪا خبر ڪانهي. منهنجو ساهه آهي هن موتيء ۾. ڌوتي هن جي ڳالهه ٻڌي هن کي چيائين ته امان پوء اهو هار تو وٽ رکيل آهي يا ڪنهن ٻئي وٽ رکيو اٿئي؟ ايڏو اهو هار، اهو ته هار پوء معنيٰ ائين سمجهه ته تنهنجو ساهه آهي انهي هار ۾. پوء اهو هار ته برابر سلامتيء واري جاء تي هجڻ کپي، پوء ڏي خبر اهو پاڻ وٽ سانڍيل اٿئي يا ڪنهن ٻئي هنڌ رکيل اٿئي؟ هن چيو ته اهو هار منهنجي سر سان آهي، مان ڪاڏي ڪندس، ڪٿي رکندس، اهو مون وٽ ئي رکيل آهي. ظاهر آهي مون کان سوا ٻيو ڪير ان کي جيتري سنڀال ڪري سگهندو، ڪير سانڍي سگهندو، تنهنجي ڪري اهو هار سدائين مون سان هوندو. ڌوتي هن کان هيٺاهيون مٿاهيون وٺي هن کي چيو ته امان ڳالهه ٻڌئي، تو زمانو نه ڏٺو آهي، اسان هي اڇو مٿا انهن تجربن سان ڪيا آهن، تون معصوم ٻار، جوانيء جو اوسيئڙو گهٽ، ساهه جهڙي شيء ٿي، ڪٿي وڃائي نه ڇڏي. وڌيڪ پنهنجي مرضيء جي مالڪياڻي آ، پر منهنجي صلاح مڃ ته ڪا مون جهڙي يا جنهن تي تنهنجو اعتبار هجي، انهي وٽ اهو تون هٿيڪو ڪري رک. هيڏ هيڏ سما، هي پتل جي ڪوڙي منڊي آ، پتل جي ڪوڙي منڊي آ، او منهنجي پڙ نانيء جي هٿن جي نشاني اٿئي، منهنجي پڙ نانيء جي هٿن جي نشاني اٿئي. پر ڏس، اسان وڏڙيون آهيون، ڏس مان ڪيئن هن کي ساهه سان سانڍيندي ٿي پئي اچان. هي ڏس، اڃا مون وٽ پاتي پئي آهي. سو، وڌيڪ تنهنجي مرضي، پر منهنجي صلاح ٿي ته ڪنهن وڏڙيء وٽ اها شيء هٿيڪي ڪريان. هيء ويچاري ڌوتيء جي دام ۾ ڦاسي پئي. ڌوتي کي چيائين ته امان تون برابر سچي ٿي چئين، برابر سچي ٿي چئين. توکان وڌيڪ ڀلا منهنجو ٻيو ڪير آ؟ هن ڇا ڪيو جو هار ڪڍي هن کي چيائين ته ناني بس هاڻي ائين سمجهه منهنجو ساهه تنهنجي هٿ ۾ اٿئي. هن جي پارت اٿئي. پوڙهي هن کان هار ورتو. پوڙهيء جي صلاح ٻڌي، پوڙهي جو مطلب پورو ٿيو. پوڙهي هن سان حال احوال ڪري نيٺ پوڙهي اٿي. پوڙهي اهو هار هٿ ۾ هجيس. پوڙهي سڌو آئي اچي هن جون جيڪي پهاڄيون هجن انهن سان ملي. ابا اچي وٺو مون کي پنهنجو انعام ڏيو. هن جو ساهه اٿو هن هار ۾، هن موتيء ۾، هن ۾ هڪڙو موتي آ انهي ۾ هن جو ساهه اٿو. مون کي هاڻي پنهنجو انعام ڏيو. مون کي جنهن ڪم سان موڪليو هو مان پنهنجو اهو ڪم ڪيو. راڻين کي هار مليو، ڏاڍيون خوش ٿيون، پر هاڻي هار ۾ موتي ها جام. هن به پوڙهيء کي اهو ڪونه ٻڌايو ته هن ۾ موتي ڪهڙو آهي، بس چيائين ته هن ۾ هڪڙو موتي آهي جنهن ۾ منهنجو ساهه. هنن کي هار جو مليو، خوش ته ڏاڍيون ٿيون، پر هاڻي هار سڄو هو موتين سان ڀريل. هاڻي اهو موتي ڪهڙو جنهن ۾ هن جو ساهه، تنهن جي خبر هنن کي ڪانه پئي پئي. پوڙهيء کي به خبر ڪانه هئي، هنن کي به خبر ڪانه پئي پئي ته هاڻي اهو موتي ڪهڙو آهي جنهن ۾ هن جو ساهه آهي. خير هاڻي هار ته هٿ آيو، هنن ڇا ڪيو جو هار کي ٻيڻو ٽيڻو ڪري کٿي ۾ ويڙهي، کٿي ۾ کڻي ويڙهين هار کي، ٻيڻو ٽيڻو ڪري هار کي ويڙهين کٿي ۾. ان کي ويڙهي ان جي مٿان ٻٽن مڻن جو بار رکين، ڳوريون شيون ٻٽن مڻن جون هجن، اهي کڻي ان جي مٿان رکين. هڪڙي ڪنڊڙيء ۾ رکي ڇڏ، هڪڙي ڪنڊڙيء ۾ رکي ڇڏ. هيڏانهن جيئن هنن ان کي هار کي ٽوڙيو مروڙيو، مٿان وزن رکين، هوڏانهن ننڍي جيڪا راڻي هئي، ان جو به اچي ساهه گهٽجڻ لڳو ۽ جيئن جو هنن وڪڙ ڏنس ته هو ائين ڪرڙيء وانگر ڦٿڪي پئي. ڪرڙيء وانگر ڦٿڪي پئي. مٿان جو وزن رکين ته ائين ڦهڪو ڪري هوء به ڪري. سمجهي وئي ته مان هيء مصيبت پنهنجي هٿن سان پاڻ ڪئي آهي. هي سڄو مان پنهنجو پاڻ ڪيو، جيڪو مان هن پوڙهيء تي اعتبار ڪيو. پر ڪجهه به نه پئي سگهي. بادشاهه کي خبر پئي، بادشاهه آيو، راڻيء جو حال ڏٺئين، راڻيء جو حال ڏٺئين، راڻي سڄي ڦٿڪي پئي، بس ائين پئي هجي، نه چرڻ نه پرڻ، چرڻ نه پرڻ. بادشاهه ڏاڍو پريشان ٿيو. بادشاهه ڏاڍو پريشان ٿيو، حڪيم طبيب آيا، پر ڪنهن کي ڳالهه سمجهه ۾ نه پئي اچي. راڻي صفا ڳالهائڻ ٻولهائڻ کان وئي هلي، کائڻ پيئڻ کان وئي. بادشاهه ويٺو هجيس، بادشاهه ڏاڍو پريشان هجي. راڻي بادشاهه کي چيو ته بادشاهه سلامت، ائين سمجهه ته منهنجي ٿئي هاڻي موڪلاڻي. مان ائين ٿي سمجهان ته منهنجي موڪلاڻي ٿئي. پر هاڻي هڪڙي منهنجي ڳالهه اٿئي، مون کي پورائجان نه. جي سمجهين ته مان مري وئي آهيان نه ته مون کي پورائجان نه. مون کي پورائڻ بدران ڪنهن ڪوٺي ۾ رکرائجان. ڪوٺي ۾ رکرائي در بند ڪرائي ڇڏجان. بس منهنجي اها هڪڙي وصيت ٿي. بادشاهه کي ڏاڍو ڏک ٿيو. شوق جي شادي، سهڻي سيبتي زال، وڏي ڳالهه ته اميد واري. بادشاهه بيوس ٿي پيو. نيٺ برابر حڪيمن طبيبن به جواب ڏنو ته راڻيء جي سڌاري جي ڪا اميد ئي ناهي. راڻيء جي هاڻي راڻي کائڻ پيئڻ به ڇڏي ڏنو هو. بادشاهه کي ڏاڍو ڏک ٿيو. بادشاهه اتي پنهنجي محل ۾ هڪڙي عاليشان ڪوٺيء ۾ راڻي جو بس ائين سمجهڻ زنده لاش هجي، اهو لاش پلنگ تي رکرائي ۽ راڻي چيو ته ڪوٺي بند ڪرائي ڇڏ. بادشاهه ڏاڍو ڏکويل هجي. بادشاهه ڏاڍو ڏکويل هجي. هيڏانهن هو راڻيون جيڪي هجن اهي ڏاڍيون خوش ٿيون. مستيون ڪرڻ لڳيون، پاڻ ۾ کڳيون هڻڻ لڳيون. وقت ائين سمجهه ته وڏي ظالم شيء آ. وقت هڪڙي قسم جو مرهم آ. بادشاهه کي ڏک به ڏاڍو هو، کائڻ پيئڻ به بادشاهه ڇڏي ويو هو، کل خوشي به بادشاهه ڇڏي ويو هو، پر اهو چوڻ جو مطلب ته وقت وڏي بيرحم شيء آ. آهستي آهستي نيٺ بادشاهه جي دل تان ننڍي راڻي جيڪا هئي، اها لهي وئي. وري بادشاهه پنهنجو ساڳو انهي درٻار ۾ به اچڻ وڃڻ شروع ڪيو. پنهنجي انهي پراڻيون جيڪي وڏيون پوء راڻيون هئس بادشاهه انهن ڏي به اچڻ وڃڻ شروع ڪيو. هاڻي راڻين کي کٽڪو ڪونه هو. ڇٽي جند هنن مان. پر هاڻي راڻين کي هڪڙو خوف هوندو هو. هنن کي اهو خوف هوندو هو ته هاڻي هار اها ته خبر نه ٿي پئي ته هن ۾ موتي اهو ڪهڙو آهي. هار کي انهن وزن ڏئي رکي ڇڏيو. هنن کي اهو هوندو هو ته ڪٿي اهو هار چوري نه ٿي وڃي. کٽڪو هوندو هو. سو ڇا ڪنديون هيون جو روز رات جو ان کي کولي پاڻ وٽ رکنديون هيون. وري ڏينهن ٿيندو هو ته ساڳي طرح وري ان کي ويڙهي ان جي مٿان بار رکي ڇڏينديون. جڏهن رات جو ان کي کولينديون هيون ته ائين سمجهه ننڍي راڻي کي ساهه پئجي ويندو هو. ساهه پئجي ويندو هو، وري اٿندي ويٺي هجي. وري ڏينهن ٿئي، وري اهو هار کي مروٽي سروٽي کٿي ۾ ويڙهي مٿان جو وزن رکنديون هيون ته ائين سمجهه هن جو ساهه گهٽجي ويندو هو. هوء لاش بڻجي وري پئجي رهندي. ائين اهڙي طرح قصو پئي هليو، ڪيئي ڏينهن گذري ويا. راڻيء کي اميد واري به هئي. ڏهن مهينن بعد راڻي کي ان ڪوٺيء ۾ پٽ به ڄائو. راڻي کي ان ڪوٺيء ۾ پٽ به ڄائو. رات جو هوش ۾ ايندي هئي، جيڏي مهل هو رات جو هار کي کوليندي هيون ته هيء هوش ۾ ايندي هئي. ٻار کي کير به پياريندي هئي، ٻار کي پيار به ڪندي هئي، ان سان پئي دل وندرائيندي هئي. وري صبح ٿئي، وري جو هو هار کي بند ڪن ته هيء لاش ٿي سمهي پئي. ٻار به روئي روئي سمهي پوندو هو. ائين وقت گذريو پئي. اهڙي طرح هلندي هلندي اهو جيڪو شهزادو هيو سمجهه جهڙو ٿيو. ڪوٺي بند هوندي. بادشاهه کان به ڄڻ ڳالهه ئي وسري وئي. شهزادو سمجهه جهڙو ٿيو ته هن ماء هن سان سڄي حقيقت ڪئي. ماء هن سان سڄي حقيقت ڪئي. ته مون سان ڪيئن ٺڳي ٿي آ، مان ڪيئن ڳالهين ۾ اچي ۽ پنهنجو هار ڏنو ۽ انهي هار ڏيڻ کان پوء مون سان هيء حالت ٿي آ. هار ڏيڻ کان پوء مون سان هيء حالت ٿي آ. سو پٽ تون به بادشاهه جو پٽ آن. جڏهن جوان ٿئين ته ضرور وڃي پنهنجي پيء کي ڏسجان ۽ هيء ڳالهه به ٻڌائجانس. هيء ڳالهه به منهنجي ڳالهه پنهنجي پيء سان ضرور تون ڳالهه ڪجان. ڪئي مان پنهنجي پاڻ سان آهي، پر هاڻي جڏهن تون وڏڙو ٿين ته وڃ پنهنجي پيء سان ملجان به ۽ هيء ڳالهه به ڪجان. ائين قصو ڪوتا هڪڙي ڏينهن بادشاهه کي ائين اوچتو ويٺي ويٺي دل ۾ خيال ٿيو ته وڃي ڏسان ته سهي ته ڪوٺيء ۾ جو زال. جو ائين سمجهه لاش رکرايو هوم ته ان جو ڪهڙو حال ٿيو؟ مري ڳري ڪنڊا ٿي وئي، اها ساڳي حالت ۾ آ. پر مان کي به هيڏو ٽائيم ٿيو آ، سال ٿيا آهن ته مان ويو نه آهيان. بادشاهه اهو خيال ڪري سڌو آيو ان ڪوٺيء وٽ، اچي ڪوٺيء جو در کولي. جيئن ڪوٺيء جو در کوليائين، ڏسي ته ننڍڙو ڇوڪرو آ، راند ويٺو ٿو ڪري. ننڍڙو ڇوڪرو آ اتي ڪوٺيء ۾ راند ويٺو ٿو ڪري. ۽ ڏٺائين ته هناري زال جيڪا آهي، اها اڳئين وانگر ساڳي ستي پئي آ. هن جي زال اڳئين وانگر ساڳي ستي پئي آ. ڇوڪري ڪڏهن ائين سمجهه سوجهرو ئي ڪونه ڏٺو هو، ٻيو ڪو ماڻهو ئي ڪونه ڏٺو هئائين. بادشاهه جيئن در جو کوليو، بادشاهه در جو کوليو ۽ اندر جو آيو ته ڇوڪري جو بادشاهه کي ان مان ايندي ڏٺو، سو ڇوڪرو ڇرڪ ڀري امان امان ڪندو وڃي ماء کي چنبڙيو. ماء کٽ تي پئي هيس، ڇوڪرو وڃي ماء کي چنبڙيو. بادشاهه پريشان ٿي ويو. بادشاهه حيرت ۾ اچي ويو ته هي ڇا؟ هي ڇوڪرو ڪير آ ۽ هن منهنجي زال کي امان امان پيو ٿو ڪري. مان ته تالو ڏئي ويو هوس، هي ڇوڪرو هتان ڪيئن آيو؟ بادشاهه ائين سمجهه بت بڻجي بيهي رهيو. بادشاهه بيهي رهيو اتي ۽ ڇوڪري سان به ڇوڪرو به هن سان ڪونه پيو ڳالهائي ڊڄ کان. هوء مائي به غش لڳي پئي هجي. هاڻي بادشاهه اتي ويهي رهيو. بادشاهه ويهي رهيو، بادشاهه کي پنهنجون گذريل وقت جون ڳالهيون ياد پيون اچن ته ڪيئن مان هي شوق سان شادي ڪئي هئي، ڪيئن منهنجي زال هي زال جون ڳالهيون ياد پيون اچن. هن جي بيماري واريون ڳالهيون ياد پيون اچنس، وري جيئن ڪمري ۾ بند ڪرايائين، وري جيڪو هيترو ٽائيم گذري ويس، اهي سڀ ڳالهيون بادشاهه کي ياد پيون اچن. ائين بيٺي بيٺي بادشاهه کي سج لهي ويو. بادشاهه جي وڃڻ تي دل ئي نه پئي ٿئي، ڇو جو هيڏي ٽائيم کان پوء جو آيو هو ۽ وري اڄ نئون جو اسرار بادشاهه هيء ڏٺو. بادشاهه جو هي اڄ نئون اسرار ڏٺو. ته بادشاهه جي وڃڻ تي دل ئي نه پئي ٿئي ۽ بادشاهه پاڻ چئي پيو ته جيڪر ڏسان هن ته هي ڇوڪرو ڪير آهي. ائين رات ٿي هاڻي بادشاهه کي ته اها خبر نه هئي ته رات جو وري اهو هار کلندو آهي ۽ وري هيء هن کي ساهه پوندو آهي اها اٿي ويهندي آهي. رات ٿي ته هوڏانهن هو جيئن ڊيلي هار کي کولينديون هيون هنن جو هوڏانهن هار کوليو ته راڻي اٿي ويهي رهي. راڻي اٿي ويهي رهي. بادشاهه ڏٺو، بادشاهه پريشان ٿي ويو. راڻيء جي بادشاهه تي نظر پئي. بادشاهه تي جو نظر پيس ته راڻي دانهن ڪري ۽ اٿي. دانهن ڪري اٿي اچي بادشاهه سان ملي. بادشاهه سان ملي بادشاهه ائين سمجهه اڃا حيرت ۾ اچي ويو ته هي ڇا ٿيو؟ هي ته لاش لڳي پئي، هي ڪيئن ائين وري اوچتو پاڻ ئي اٿي، ڪيئن مون کي سڃاتئين؟ يا جي هي جيئري هئي ته هيترا سال پوء اهو ڪيئن هن ڪمري ۾ هئي؟ بادشاهه جو عقل ئي ڪم نه پيو ڪري. بادشاهه ويٺو، بادشاهه هن کان حال احوال ورتو. بادشاهه هن کان حال احوال ورتو ته تون ڪيئن اهو لاش لڳي پئي آن، وري ڪيئن تون هوش ۾ ٿي اچين؟ راڻي هن کي سڄي ڳالهه ٻڌائي. او هار واري به ڳالهه ٻڌائينس ته ڪيئن مون وٽ پوڙهي هڪڙي آئي هئي. مان هن جي ڳالهين ۾ اچي هن کي هار ڏئي ويٺس. جيئن هار ڏنو اٿم انهي ڏينهن کان وٺي مون سان هيء حالت. هاڻي رات ٿيندي آ، سمجهان ٿي ته اهو هار جيڪو آ، هار کلي ٿو، هار آزاد ٿو ٿئي ته مون کي ڄڻ ساهه پئجي ٿو وڃي. پوء مان رات جو ساڳو سڪون ۾ هوندي آهيان. صبح ٿيندو آهي، وري سمجهان ٿي ته انهي هار تي ڪو وزن ٿا رکن يا هار کي ڪنهن شيء ۾ قابو ٿا ڪن. پوء هار هار تي جو نه وزن ٿو پئي ته مان ائين سمجهه منهنجو به ساهه گهٽجي ٿو، مان به ائين لاش ٿي ٿي وڃان. هي ٻار، چيائين هي ٻار به منهنجو آهي، توکي ياد ياد هوندو ته مون کي اميد واري بادشاهه کي سڀ ڳالهيون ياد آهن. بادشاهه هن جي ڳالهه ٻڌي سوچ ۾ پئجي ويو. سمجهي ويو ته هي منهنجي زالن ڪيو آهي سڄو ڊرامو ساڙ کان. پر هاڻي بادشاهه چيو ته جيڪڏهن وڃي ٿو انهن سان سختي ڪيان ته مون سان ڳالهه ڪنديون ڪونه. اهو هار ساڳو سٿيو پيو هوندو، هيء ته ساڳيو پوء لاش لڳي پئي هوندي. هونء ڀلا روز رات جو کولينس نه ٿيون. هاڻي ڪا اٽڪل ڪري ۽ اهو هار هنن کان ڪڍان. سختي ڪندس ته هو ڊپ کان مون کي ٻڌائينديون به ڪونه. ٻڌائينديون نه ته اهو هار سٿيو پيو هوندو ته هيء به لاش لڳي پئي هوندي. يا ٿي سگهي ٿو منهنجي سختيء جي ڪري. هي هونء اڃا هار ائين پيو آ، متان انهي هار کي ڀڃي ڀورا ڀورا ڪري ڇڏين. جي هار کي ڀڃي ڇڏين ته پوء ته هيء صفا مري ويندي. تنهن جي ڪري ڪا اٽڪل ڪيان. زال کي چئين تون پريشان نه ٿي، بس مان هاڻي سمجهي ويو آهيان، هاڻي انهي جو ڪو بلو ڪيون ٿا. هي رات اتي زال وٽ ئي هيو، ڪچهريون ڪين، ڏاڍيون هڪ ٻئي کي مياريون ڏنن. صبح ٿيو، بادشاهه جي هوندي ئي وري راڻي ساڳو لاش ٿي ۽ پلنگ تي پئجي وئي. بادشاهه اٿيو، آيو درٻار ۾. سوچي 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 وزير سان صلاح ڪئي. وزير سان صلاح ڪئي. وزير هي ڪم هيئن ٿيو آهي، هاڻي اهو هار هٿ ڪرڻو آهي پر هار اهو ڪيئن هٿ ڪرڻو آهي؟ سختي به ناهي ڪرڻي ته متان ڀؤ کان هو هار کي ڀڃي ڀورا ڪري ڇڏن. ڪنهن اٽڪل سان اهو هار هٿ ڪرڻو آهي. وزير ڇا ڪيو جو هڪڙو فقير وٺي آيو. پينو فقير هجي. وزير انهي کي وٺي آيو. انهي کي وٺي آيو، انهي کي اچي بادشاهه سان ملايائين. بادشاهه سلامت مان هن کي ڳالهه سڄي سمجهائي آ. اسان جو ڪم ڪندو ته هاڻي هي ڪندو. بادشاهه هن کي چڱو خاصو انعام به ڏنو. چيائين اڃا توکي مان انعام ڏيندس. هاڻي تون رڳو هڪڙو ڪم ڪر. سڀاڻي سوير اچي منهنجي محل جي در تي تون سين هڻ. سين هڻ توکي خير خير ڏين، ٻانهيون خير ڏين، تون چئه نه مون کي راڻي خير ڏي. راڻيون خير ڏيڻ اچني، جيڪو خير ڏين، چئين ته نه اهو مون کي نه کپي. ڇا کپي؟ مون کي هڪڙو هار کپي. مون کي هڪڙو هار کپي. پوء هو نٽائيندئي. تون هار کان سواء ٻيو ڪجهه به نه وٺجان. ڪيڏي به لالچ ڏيني، هار کان سواء ڪجهه. ظاهر آ فقير آن توسان وڙهندا ته ڪونهن. هار کان سواء تون ڪجهه به نه وٺجان. جيسين توکي اهو هار نه ملي، تيسين وڃجان نه. ڀلي ڊيلي پيو اچ، ڀلي مهينو لڳي وڃئي، پر هار کان سواء توکي ٻيو ڪجهه وٺڻو ناهي. ڪيڏي به لالچ ڏيني، ڪيڏو به ڪجهه ڏيني، پر توکي وٺڻو هار آ. تون انهن کان هار وٺ. ائين سمجهه ٻيو ڪجهه به نه ڳالهاء، ائين ڀت بڻيو بيٺو هج. ڇا به چوني تون ورندي نه ڏي، ڀت بڻيو بيٺو هج. نيٺ مجبور ٿي، هنن کي ڪهڙي خبر، هو ته اهو ئي سوچينديون ته فقير کي ڪهڙي خبر. توکي جڏهن هار ملي، اهو هار آڻي تون مون کي ڏي. مان انهي هار جي عيوض توکي اڃا وڌيڪ انعام ڏيندس. بس منهنجو رڳو توکي اهو ڪم ڪرڻو آهي. فقير کي، هاڻي فقير ويچارو پنڻ وارو، هي هيڏو اڳ ئي انعام مليس، وري هيڏي لالچ پئي مليس، سو هن کي اڃا ٻيو ڇا کپي؟ هن چيو، حاضر سائين، توهان کي مان هار آڻي ڏيندس. ٻئي ڏينهن تي صبح جو سوير فقير اچي بادشاهه جي محل جي در تي سين آئي. ٻانهيون آيون، ٻانهين اچي خيرات ڏني، نه ڀاء، ٻانهي نه ڏي، مون کي راڻيون ڏي. راڻيون آيون، خيريات، نه بابا اها نه، مون کي هار کپي. پئسا، ڏوڪڙ، ٻيا ٻيون شيون، نه بابا مون کي هار کپي. هار کپي. ڏاڍو فقير کي لالچون ڏنن پر فقير ڪجهه نه وٺي ڪجهه نه وري. نيٺ سڄو ڏينهن فقير بيٺو هجي، سڄو ڏينهن فقير بيٺو هجي. بيهي بيهي سج لٿو فقير موٽي ويو. فقير موٽي ويو. وري ٻيو ڏينهن ٿيو، وري فقير جي صدا هنئي. ٻانهن اچي ٻڌائي ته ساڳيو فقير آيو آ، ساڳيو فقير آيو آ. وري هن کي ڏنن. هي چئي نه مون کي کپي ته هار کپي، کپي ته هار کپي. سڄو ڏينهن گذري ويو، هار نه مليو، نيٺ فقير وري موٽي ويو. آخر ائين ٻه ٽي ڏينهن، ٻه ٽي ڏينهن گذريا، فقير ڊيلي اچي سڄو ڏينهن ويٺو صدا هڻي، سڄو ڏينهن ويٺو صدا هڻي. محل جي در تان اٿي ئي ڪونه، در تي ويٺو هجي. محل جي در تي ويٺو هجي. جيڪو ماڻهو اچي، ماڻهو اچن، امير وزير اچن، اهي به ڏسن ته بڻا بادشاهه جي در تي فقير ويٺو آ، اڄ هيترا ڏينهن ٿيا اٿس. ڪهڙي فقير جي صدا آهي، جيڪا بادشاهه جي گهر مان پوري نٿي ٿئي. هتي بادشاهه کي به بهانو هٿ اچي ويو، بادشاهه کي بهانو هٿ اچي ويو. سو بادشاهه به هڪڙي ڏينهن ساڳو اندر درٻار ۾ آيو، ڏسي ته ساڳو فقير ويٺو آ، فقير ويٺو آ. زالن کي چيائين ته هي هيترا ڏينهن ٿيا آهن، ڇا ٿيو آ، فقير ڇا ٿو گهري؟ توهان کي هيڏو سڀ ڪجهه آ توهان کي، توهان وٽ ڇا جي کوٽ آ؟ هي پاڻ تي به ٿيون ماڻهو کلايو، مون تي به ٿيون ماڻهو کلايو ته هڪڙو فقير جو توهان انگل پورو نٿيون ڪري سگهو، فقير جو سوال توهان پورو نٿيون ڪري سگهو. هي هيترا ڏينهن ٿيا آهن، فقير در تي بيٺو آ، ڊيلي اچي ٿو صدائون هڻي. ڀلا توهان به هن کي هار ڇو نٿيون ڏيو؟ ڪيڏا توهان کي هار آهن، توهان هن کي هار ڇو نٿيون ڏيو؟ راڻيون به اتي ڄڻ لڄي ٿي پيون ته هاڻي ماڻهو ڇا چوندا هوندا، ماڻهو ڇا چوندا هوندا. راڻين به گهڻو ئي نٽايو. پنهنجا جيڪي هار هن، سي ته سڀني کي پيارا ها ته ڪنهن کي ڪا پئي چئي ته مون کي پنهنجي ماء پيء جو ڏنل آ نشاني، ڪا پئي چئي مون کي پنهنجي شاديء جي نشاني آ. هاڻي اهي ته هار هنن کي پيارا ها، سو اهي ته ڪنهن جي دل تان ڪونه پيا لهن ته اهي لاهي فقير کي ڏين. سو بادشاهه جو هنن کي چيو ته هتي هنن کي به ٿيو ته هاڻي ڀيڻا ماڻهو اسان تي کلندا ته ڀيڻا بادشاهه جون زالون ٿي هي اهڙيون ٿيون ويون جو هڪڙو فقير جو سوال پورو نٿيون ڪري سگهن ۽ بادشاهه به چين ته توهان مون تي ماڻهو ٿيون کلايو، توهان مون تي ماڻهو ٿيون کلايو. سڄي شهر ۾ هو هوا ٿي ٿئي ته هيترا ڏينهن ٿيا آهن جو فقير در تي اچي ٿو، فقير جو سوال بادشاهه جي در تان پورو نٿو ٿئي. سو نيٺ هنن پاڻ ۾ صلاح ڪري، هنن چيو ته هاڻي ڀلا فقير کي ته اونهي خبر ڪانه پوندي، فقير کي اونهي خبر ڪانه پوندي، ڀلا اهو هار کڻي ٿا هن کي ڏيون. پاڻ ۾ صلاح ڪري ويون سو وڃي اهو هار اتان کنين، هار کڻي آڻي ڏنن فقير کي، اچي فقير هي هار وٺ. فقير کي اچي هار ڏنن، فقير هنن کان هار وتيو، ڏاڍيون هنن کي دعائون ڪيائين. فقير هيئن پاسو وٺي ٻي گهٽيء مان، ٻي گهٽي مان پاسو وٺي بادشاهه به هيڏانهن ڦري آيو درٻار ۾، فقير ڦيرو ڏئي سڌو آيو بادشاهه وٽ، اچي بادشاهه کي چيس هتان جو هار، بادشاهه کي ڏنائين هار، بادشاهه ڏاڍا هن کي انعام ڏنا، انعام ڏنا، فقير ته انعام بادشاهه کان وٺي فقير کي دعائون ڏيندو هليو ويو. هيڏانهن جيئن هار فقير کي مليو، هار هن مان نڪتو ته راڻي کي ساهه پئجي ويو، اتي راڻي ڪمري ۾ ويٺي هجي، راڻي ڪمري ۾ اڄ پهريون دفعو هو، اڄ پهريون دفعو هو جو ڏينهن جو، ڏينهن جو معنيٰ راڻي کي ڄڻ ساهه پيو. راڻي کي پڪ ٿي ته هار هار هٿيڪو ٿيو آهي. بادشاهه پوء هار هار کنيو تڪڙو تڪڙو بادشاهه آيو پنهنجي ان راڻي جنهن ڪمري ۾ هئي آيو اتي اچي اهو ساڳو هار ان راڻيء ڏٺئي ته راڻي ويٺي آهي بادشاهه اچي اهو هار راڻيء جي ڳچيء ۾ وڌو. راڻي جي ڳچي ۾ وڌائين. راڻي کي هار جو مليو ته راڻي ڏاڍي خوش ٿي وٺي شڪر ڪيائين رب سائين جا ته رب سائين مون کان پاڻ کان غلطي ٿي وئي مان ائين سمجهيو ته پنهنجو ڪيتو پئي لوڙيان جو مان هن جي ڳالهين تي اچي مان ڪري ڪري هي پاڻ کي تڪليف ڏني. اٿي ويهي رهي بادشاهه سان ڪچهري ڪرڻ لڳي. پوء بادشاهه هن کي هاڻي پٽڙو به وڏڙو ٿيو هوس، بادشاهه هن کي پاڻ اٿاريو هن کي به کنيو پنهنجي پٽ کي به کنيو. پنهنجي پٽ کي به کڻي ڪڍيائين انهي ڪمري مان. بادشاهه هنن کي سڌو وٺي آيو محل ۾. هي جيئن جو بادشاهه هنن کي محل ۾ وٺي پيو اچي ته راڻين ڏٺو، اڙي هي ڇا؟ هي ڪيئن جيئري ٿي؟ ۽ پٽ هنن جو ڏٺو ڌڪ لڳي ويم ته اسان جي راند پوري ٿي وئي. بازي الٽي ٿي وئي. بازي الٽي ٿي وئي، بادشاهه کي خبر پئجي وئي ۽ جيڪو اسان جنهن ڳالهه کان ڊڄون پيون ته هن کي اولاد نه ٿئي، ڀڻا هي هيڏو پٽ! هاڻي اسان ڪيڏا به وس ڪيا پر هاڻي الله سائين هن مائيء کي به بچايو، الله سائين هن جي اولاد کي به پٽ کي به بچايو جو هيڏو سارو هن جو پٽ ٿي ويو آهي. ڏاڍيون لڄي ٿيون، ڏاڍيون پشيمان ٿيون. اچي بادشاهه جي پيرن تي ڪريون، بادشاهه جي پيرن تي ڪريون، روئن ۽ معافيون گهرن، روئن معافيون گهرن. وري هن جي پيرن تي ڪريون، هن کان معافي گهرڻ لڳيون ته برابر اسان تنهنجو ڏوهه ناهي، تنهنجو ڏوهه ناهي، اسان جيڪو آهي ته توسان ناجائزي ڪئي آهي، اسان کي تون معاف ڪر. اسان حسد ۾ اچي اهو سڄو ڪم ڪيو آهي، اسان کي تون تون معاف ڪر. پوء بادشاهه کي به رحم اچي ويو، هن کي به رحم اچي ويو، هن کي به رحم اچي ويو. پوء هن به بادشاهه کي چيو، نه ته بادشاهه هنن کي ڦاسيء جي سزا پيو ڏيارائي. پوء هن به بادشاهه کي چيو ته بادشاهه سلامت تون هنن کي معاف ڪر. بادشاهه چيو هاڻي ٻيو ناهي، هاڻي هونء ته توهان کي ڦاسي ڏيان ها، ڦاسي ڏيان ها، توهان اهڙو ڪم ڪيو آهي. پر هاڻي هن جي سفارش تي اهو ٿو ڪيان توهان کي ڦاسيء جي سزا ڪونهي، باقي توهان کي مان طلاق ٿو ڏيان ۽ هن مهل جو هن مهل هٿين خالي منهنجي ملڪ مان نڪرو. بس جان جي امان ڏيانو ٿو. پوء بادشاهه هنن کي ڦاسيء جي سزا معاف ڪئي، هنن کي طلاقون ڏئي هٿين خالي ان انهي مهل ئي ملڪ نيڪالي ڏني، پاڻ ۽ پنهنجي پٽ سميت، زال سميت باقي زندگيء جا ڏينهن خوش گذارڻ لڳا.